سلام مسر قرنیا سرکار امام زین العابدین سرکار دے کلام تو امام حسین دے سونے پتر دا کلام میں پڑھ کے پیش کر رہا امام زین العابدین نے شام دے زندان وچ نبی کریم نو سلام بھیجیا امام پہ لکھ دے نے انل حسبا يوما الى ارض الحرم بلغ سلامي روضه فيها النبي المحترم امام پاک بلغ دنے اے ٹر دی اے پھر دی ہوائے جے تو جائے مدینے شریف تے میری جد نو میرا سلام آکھی تے نالے وی آکھی اقبادنا مجروحتن من سیف ہجر المصطفی طوبی لی اہلی بلدتن فیہا النبی المحتشم مقطع پیش کر رہا امام زین العابدین سرکار فرماندے نے یا رحمت للعالمین أدرك لي زين العابدين محبوس يا دي الظالمين في الموقف والمزدحم يا نبي سلام لك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك صلوات الله عليك يا محمد صلوات الله عليك بگڑا ہے كركرم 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 تاجواني دو جہاں مرحبا میرا جوانے مرحبا میرا جوانے ہم سب کی لاجوانے ہم سب کی لاجوانے اے خدا کے لاڈلے پیارے سلام آج زن ہو قبول السلام سبز گمبد کے مکی السلام رحمت للعالمین یا رسول اللہ دست بستہ آپ کے حاضر غلام پیش کرتے ہیں غلامان سلام یا نبی سلام علیک سلام علیک ساڈے دل وچ آشروکیے
ساڈی شہر مدینے تھا ہوئے ساڈی شہر مدینے تھا ہوئے تیرا در ہوئے ساڈا سر ہوئے آمین سلام علیکم